جه برنامه میوان مجرد دنگ امریکا لواشنطن پایتخت از صالح دمیجر به خیرهاتنا و دکمو برنامه ایرو جبو روجا جهانی پنابران ترخان دکم. روجا شمی 20 مه روجا جهانی پنابرانه که نتوانی گرتی ده سال 2000 دا راگهاندو ده وان سال داویدا جی لسرانسری ولات دنیای و بتایبتی لو روجلات ناوین کریزا پنابران کورتر و مزنتر بویه. هر حال نتوانی گرتی و گلک ریخستن خیرخوازی خوجهی و نافخوی و جهانی جی هاول دادن که آلیکاری دوی درباری دا بکن. لی پرسکریک مزنه و آلیکاری نه لگور دا خوازانن. لی هریم روجلات ناوین هر وقت هون دزانن به دهان کامپین پنابران هنه لگلک ولاتان. امی هول بدن دوی برنامه دا هن نمونه جو کامپین بشنوار بو و پنابرین سوریه و عراق و ترکیه و روشوان لوان حرس ولاتان پیشکش بکن و دوی درباره دا جی میوانه که یک و امی لگور هر راپورت که جی هنک شیرویان جی بکن میوانه ما نویسکار دلشا یوسف و هر وها چالکوانا بوار جواکا سیویل که لولات سوید دمینه و هر وها بخوشی درد پنابری دیتیه و زور و زحمتیه پنابری باش دزانه. دلشا خان تو بخیر هاتی برنامه یامه ام هول بدن سپاس خوش که ازوتا و تماشاوان به هفرا ام بری دست به شیروین خواه بکن ام راپورت که پیامنیرا مر نوروز رشو لحریم شهوه گوداری کن که ام دزان لوی داره بیشونوار بوین عفرین دمینن و گلک کامپین وان لوی حریمی هنه که ام به هفرا راپورت تماشا کن و ام وگرن شیروین خواه افدر کامپا سردم لگنده تلسوسینیه هریما شهبایه او یک جپینج کامپین در بدرن عفرینیه لوی کامپی 1765 مالبات عفرینی کج جهوارن خواهاتنه کچبر کرن دمینن کچبر لوان کامپان روژن خود ناوازور و زحمتیان دا در باز دکن که در فتن جیان جی تنگ او سینور دارن مخیر ما چکر بی به کسی گبین دجمنه ما نه دولت درفامون کسی دور دانو که خیر البيت شوله ناكاز مساعدة مرارده که ام دبخیه ذیکل خونه دانه درمانتنا دکترتنا دارن دکترتنا ام که کدا هر سری خورد عجب دری کسی قمن شوته و مرحمتن ویزان ورا تنانا عفرینی کوچبر به شرط و مرجن خراب را روبرو مانه کو گرما هاوینه و سرمایه از وستان هشتیه روش ساغلمیه لکامپین در بدربونه پر زحمت به لیدی ساجی به امید وگره او لور تحمل دکن ام زحمتی که هری مازن دبیننده چوی قامپیدا کاستنایا نه دکتر نه منظمه نه دکتری کرن نه در لحالی ما بپرسن لقچکی ما بپرسن امور تقلفه درکه یعنی مرنا ام وی زحمتی وی زور و ظلمی وی گرمایی وی سرمایی وی سقعی گت تحمل دکن ام جبو بفتلن عفرینی خو ولاتی خو معارضت خو هشتنه مامولی خو هشتی مجاری خو هشتی اما تنو داره بن و چادرنا لهرما شهبا کل باکور بازار حلبه او تن چند کیلومتران عفرینی دوره عفرینی به حسرت آجیای کرمنج مانه کو او به هیوین داویا ایشا دوربونا جوار کالو پیران ندور به خو می هزار سال تیدا مزن بیول ور مایی پر زحمت یعنی ایویا ما ایوی دکن جوا دنیای گوهای ما وگر نسر جوار ما اشتباه ملتا گشتش مر هره جی یک امجی جوانه جوی ملتینه ام خوشی قطنا کن یعنی دمو گم دبین و ملتا بار کت سر من تنگی گی پر مزندی دمو گم متنور 2 سال دسر کوچبرکرنا عفرینیان را در باز بون کو بیتر ج 100,000 کسی لکامپ و گندن کافلکری لهرما شهبا دمینن و دو جاران بقاسی وان
لدفرن سوريين دن بلاف بونه لتمی چاوه وان چیای کرمینجه کو نزیک ندور دی ساروج لزیتون وان هله نوروز را شدنگ امریکا کامپین هریما شهبا بله بینر نجا است خواستم بالا بکشیم سر و که پنابر و کسین بیشون واربوی نه دلیسته که دنه باوای که یاسایی لج آلی دجواری و زحمتی و ایش و دردین که او دبینن و پیوستیا آلیکاری نم ببیجن که او پیوستیا وان با آلیکاریان او ده همان لیسته دن او همان ببیجن آلیکاری جوار پیوستن هر حال یعنی دلشا خان دوی درباره دا یعنی هر چندی ام دزانن ام بحثا روجا پنابرین جیهانی دیکن اف کسین بیشون واربو جی دیسا پیوستی با آلیکاریان هیا یعنی لکامپک وک بیج وان کامپین هریما شهبای که نوروزش مرا پشکش کرد راپوره دا تدبیجی نتوین گرتی جواکا ناو نتوی ریخستن خوجهی و ناو ام بیجن جیهانی چه دکارن بکن که بری نکرن جی کامپکی وهارا يعني سلاو جورا بري هرشتكي سلاو لوان همو پنابرين كو نها دوين وشا دجوار دجيان دكن براسيد ناف يعني تحديات قلق مزن دجيان دكن هيوت دكن مروف سلاو جورا بكل لي مخابنكم مرا يعني زحمته مرا روش عام بينا سر زمان نها تشتي هري خراب كو أوا دفع روشة داوية ده نتوين يكرتي وهروسا أوري خراوين كرد بسروي بنا تو آليكاريا كي وكي بيويس ندان وان نافچيان بفرمي جبركو روشك يعني روشة كي وين نافچي نفرمي بونه هي وجبر بين مسألة شخورة دكن عذر ودبجم كو دبكو يعني الدولة السوري بديانجي مس حكومتك فرميها بلوان نافشاك أمكار بالآليكارية بكن شل نافشين رجلات براتيانجي ما كشهبة ودرباري حلب واندران والجلك نافشين لسوريا عيني روش بردوامه يعني هجر هبجي بعدالتي كي جلك مزن هي الدبلات كرنت لو ما باشه دش خاري يعني تدبين كل لجهن دن ام بيجن لكامبين دن ان وكل اردني لتشل ام بيجن ولاتين دن بن اگر جه آلیتی ام بيجن جهتك فرمي آلیکی فرمي وان وحا وين وقتت بيجي آلی کاری بهترن آلی جوا كان ولا تويفه بيجو مان يعني چه بويه او آلی کاری چه بونن جتما دسبه كده كو خلق چونوان ولاتان جورات قدر كتب وحتى نهاجي بردوامه هاگر كي مزيده به دبن تاليه او الوزين ابوري كهن الجهان تبعي دركتي كاريجريا خو للسر نتوين يقرتي و او يونسي اركو انكاريا لاجا ديك الهمو دبران كاريجريا خو ابوري جريا لسروان جلك بروجر راوستان وباشتكتن تبيها ويجي انكارم بيجن الاردن روشا قنابرن سوري هنا باش تلج دبرن مثلا اگر بيجم اگر ام براورد بكن لقل روشاوان لباشور كردستاني كو حتى انها آليكاري وكي بيويس ناچن جوان دچن لنوكي اردن مثلا نوكي اردن سيستماتيك نوكي لبناني كو اشتي بچكيته ده هي نوكي كردستاني يعني نافچه گوهراندن آليكاري توين يكرتي اسكارم بيج بله راسته يعني افجي برنگكو گریدان خو به سیاست جهانی و دانستاندن ولات جهانی به سوریه را باواکی گشتی ام بحث ها باواکی تایبت بحث سوریه دکن دانستاندن وان هنکی جیاوازه کو جوا کاناونتی و خواسته بو هنک درگه و بنجبو آلیکاریان حتی در سردما کرونا دجی روسان هنک ولاتان قبول نکرد کو درگه و تنی خواستن بریا رژیم اسد را در باس بده و ام زانم که اف ناکوکیه که ام بيجن سیاسیه بهتر باندور ده سر روشا پنابران درش خوان ام لسوریه بمینن لسوریه ام دزانن که روشا عفرینه بری 2 سالان بو اف کسن بهشون واربوی و در بدر کل حریم شابات بینه اف 2 سال ایوانن ساله که بری سالا بوری دما در باسبونا ترکیه و هزن اپوزیسیون سوریه بو حریم رجلات چم فرات و تایبتی بو سریکانی
و دمه نزکی بهتری 300,000 کس بشونوار بو دوی درباره دا پیامنیر ما زانا عمر لقامشلو راپورتک آماده کریه که ام لوی راپورتجی به هفته تماشا کنو ام دیسا وگرنا خفتنا لکامپا واشوکانی یا تایبت به کوچبرین سریکانی گل نافچه نافبرا تلتمری و حسکه دیکه نزیکی 20,000 مالبات هنه هر وسا به هزاران کوچبرین سریکانی لشیست و 8 دبستانین باجار حسکه هاتنه بجیه کرن. ده سالا در باس بویده ده هیوای ازدان ده ارتشا ترکیه و گروپین دجبریا سوریه یم بوی و گری دایی ایریشی باجار سریکانی و گری سپی کرن. ده انجام ده لگوری سرجمارن ریخسترین خوجهی بهتری 300,000 شینین وان باجارا کوچبر بو. گونها لکامپا واشوکانی و دبستان حسکه و باجارن جزیره کوبانیه دمینن. خلقین سریکانی دوزا درکتنا ترکی جباجار خود کن. و دوز جواکا نافلتوی دکن گو فشاره ترکیه بکن بمبستا وگرک برومت. خضر ابراهیم ختیار 6 سالی گو به هر دو چاوان کوره دبن سیه که ده لکامپا واشوکانی تمنه مایی دو بهرینه. بانگا خواه دبن توین یک بوی گو فشاره لترکیه بکن و وگره باجاری خواه. بريان بين ومستر بين بيزان عم بين بريان بين بر عم مرتاح من خير اخوي بس ولا انا عم جحنمي عاقر يعني كذا يعني كذا بيزاني نعابك قالوا بيزاني ن سيك ن ديوارك ن مروحاك ن تشكل بيزان انا مسويتي نبات شو المال يا اخي الامم المتحده ايه حقوقي انسان ايه حقوقي حيوان ايه بشره زاني ايه انسان زاني رحمه كلمه بكلمه بقرين مالا ما عمل لبرسيا جواري خرونين ام تسكن اخواز ما شاء الله بمر بحوش اخذ بمر ام بحوش اخذ بمر تشيتش ام رزيل بون ما شافوا بابو حيش بهيمه بيزان ام ابيتي كسي ما برستني ايه حقوقي انسان حيوان خيو حقوقي حيواني انسان ها ام انسان ام حيواني كم انسان انا مش وقت انسان ابانا ما خي ام بشر ما عمش قي خوين وقوس انسان بشر ما قي رجاء هري زيدا يا كوشبرين سري كانيه لكامبا واشوكاني جنوزارو كن جو اون ين هري زيدا جو موچا يا شر كوشبري ددن لغوري خلكن سري كانيه جو مالو ملكي وان هاتيه طالان كرن و او بهبونا گروپین سر ترکیه و لباجار خواه او تجاری نکارن وگرن. هیوین عبدو دبیجگو او لباجار خواه بخودی خانی و ملک بون. لمالاوان هاتی اتالان کرن نکارن وگرن جتر سارواندنا جنان و دست دریجیا لسر جنان. ام نکارن حاليا وگرن باجار خواه. باجار ما هاتی داگر کرن قبلی دولتا ترک. دولات الترك حياني موجود من الوجه لا ام نكارن فقرن جي سبباوي انه ام فقرن نكارن مال بعطي خبفن كشتنه خطفاندنه اغتصاب كرنه ام جبر في هاوي ام نكارن امانتنا الباجار ده كوشبرين سريكاني هيفيا وان افاغو داوي لشروله و اشتي فقره سوريه و بكاربن برومت فقرن باجاري خو زانا عمر دنگ امریکا کامپا واشوکانی بله وگر ناو جهومال جی داخوازا رنگ هر پنابرکی بی نتنی او کسین بشونوار بوی دناو ولاتی خدا ل دروژی گلک جوان دخوازن که وگر ولاتین خواه ل امکان نینه و او جدیسا گریدای به پروسه که سیاسی لوان ولاتان تواهی جی نتنی لسوریه بحثا نمونه که لسوریه دکن یعنی پرسکره که پنابران لسرانسری جهان ویرنگیه درشا خوان او داخوازا وگره که کالمیر ده ام ببیجن در راپوری دا بحثا وی که کری وگره ناو مال و مرنا دو مالان خدا افچقاس ام ببیجن داخوازا که پنابر و کسین بشونوار بی جیرا کار دکن و نتنی او جی جوا که ناو نتوی جیرا کار دکن که وان وگرین ناو مالی ما اما برسكي جلكي جرينج بناري نامن يعني جبوكو بيج يعني از خازن بيجم كو بيجومان هيج كسك ناخذش خاكا خدا كبه هجر
حتی راده که اسایش جیانا وان و مالبات وان و زاروک وان پاراستی به هر وها کاربن جیانا خو بره بن یعنی علیه مادی باز بیجن لما هگر بانا جوان به دابین کرن او کسانا جمال و جی خو درنا کبن هگ مبستا من او هگر شر نبن لجيه كو شرهن وخلق درد كابن ام زاننا هجمارة سوريا بقشتي 24 مليون 12 مليون جي دندري مالي خدمانين لسوريا 12 مليون دن بلا بونج مالي خد دركت انجاما كو شر دركتي جوان 12 حشت جي دهندري سوريا بخده خو بجيه كرنن يعني مثلا جديه خود چونه جديه کدین هنا آمنتر بوجیان جوانا 4 مليون اكو لولاتن در دور سوريا هر وها لأوروبا و لدبرن دنيا جهانه بلا بونكي جرانيا وان هاتن أوروبا أو هجمارة خويا يعني إحصاءات هري داويدة تبعي أب حالة لم شمل يعني بهدوغاندنا مالبات وان مروك كاربيج در دورة 400,000 کس هاتن أوروبا إن دنيا حمول ولاتن در دور وكي تركيا أردن لبنان و كردستان عراق مان اللي باشور كردستان مان إجار وهناك شنو مصر بيجومان بس هجمارة كي قال لك كمن ولاتن در دور أم كارن بيجن كم إيجو شنو ولا دولتين إن كرفزة وانا يعني باشه درش اخوان يعني تبيجي شانسي ايفن كوب النوفا ولاتي خدا در بدر بونه بهترش ايفن كو دركتي دروا يعني بو وغيرها مال بكيماني بله چما دبيجم هگر نتوين يقرتي غازنجوش چه هي يونسي ار يعني او مفوضة عليا جبوي باراستنا لاجئين كاروبالي بانوبرا يونسي ار او دراپورتین خوده داخوازیان خوی کد دده دبیجه که هر پنابرک لدولت نزیک سوریا اکو بجیبونه ناجی تندره سوریا ده حق بیوتاوی بتقریبا $2 نیوه هیا بوی کارب جیانکی خطوطی بسربه يعني نكتر اما يعني كار جيانا خبره بو هر پنابرکی بله دبیجه که حتى انها متنه قريبو كلون يعني جي مقابل وي $1 مدس خستيه جبوي هر پنابركي ابده ببره ببره دولارك هر دولارك وتشبك جبو روجك جبو پنابركي هيش تشتكي ناك براستي يعني بر تشتكي ناقله لما نتوين يقرتي ارمانجا خويا چيه دبجكو بلا همو جهان بمرة آليكار ببه كو ام بكاربن جوان پنابرين ان ناف سوريا دمانه و ان الولاتن جيرانن كام كاربن روجاناوي تاني $2 ونيفا جيره دابين بكن كو بكاربه جيانا خبره ببه نيزيكي آخا خو بكنگي كو بله نيزيك بله وقتا قوتي ببونه از وقتا قلتي يعني قال لك بمليون كس دركتن بحث سوريا ذيكن لنت تنجي سوريا جيج ولاتي دجيج ولاتي خو دركتن د نمونه سوريا داو بتايبتي ام ببيجن او پنابرين سوريا كو درباسي تركيا بون ام زانن بمليون لتركينا پنابر لويدري و تركيا جي هناك دمن دسبيك دا چند سالان بره قال لك بهجماره كمزن پنابر وحوان د كامبان دا دفان دمن داويدا او کامپ جهولی را کردن و نها او پنابر تبلی جواکا ترکیه بونه و هر حال یعنی داخوازن وانه هندی مینن هند بیوستین وان هنه یعنی او کسی پنابری که چادران دابو نها دمالک یدایه تشتک جروشاوی نها تا گوهراندن او هند دوری ولاتی خویه دوری مالا خویه و تشتک تایبت در روشا کسین کل ترکیه دمین دا اوجی که او دعوة در باسبونا أوروبا دكن أم دزانن كو تشقاس راسي زحمتيان لسر ريال آفي دبون تان هاجي أو إن كنا تشوي لتركيا مانا دخوازن در كفن أوروباي أو راستي أم بيجن جلك جاران بلان دكو بلان قاچاقجيان جيد في درباري دبن هر حال جبو فيجي بامليري مال اسطنبولي راپورتك في درباري دا آماده كريا لدور أو پنابرين كل تركيا دبينن و هول ددن در باسي أوروبا بن كان بهبرالي تماشاك
لگور دانه انده 2020 یا کمیسریا بلند یا مافین مروان یا نتوین یک بویی جه 4 میلیون زیاده تر پنابر لترکیه دجین. جوان پنابران 3,500,000 پنابر جه سوریه نه. لترکیه پرانیا پنابران جبر سدمن و کابوریا خراب پروردهی که ماسیا خدمت تندرستی نزانین زمان و جبر نجات پرستی دخوازن در باسی ولاتن اروپا ببن. جبر ویجی گلک پنابر ترکیه جبو در بازبون ولاتن اروپا وک پرکی دبینن و هم بریا دریایان و هم جبریا بیجهی باوی که قاچاخی در باز اروپا دبن. گلو پنابرین لترکیه دجین چواهاتن ترکیه چما دخوازن حتی برای قاچاقی در باس اروپا ببن و چه دخوازن جره خستن خیرخوازی دیکن. ایراندا یعنی مثلا ایراندا از برای قاچاقی لسر ایران در باس ترکیه بوم مافیا هیا تو حتی 1,000 و 2,000 دلار دیدی و او تا در باس ترکیه دیکن تما کو تو دروا ندیجی جتا دخن. ریوبری حقوق کماله و پشتگیری جیانه محمود جان ایسالجه پرسکریکن پنابرین Türkiye dijin ve ha zaman Türkiye'de mültecilerin yaşadığı problemlerin başında یک جی پرسکریک هری مازن پنابرین Türkiye dijin aburiye her vaha penaber de karin be evlet de xabtin u dema pandemi de ji ev zedetir bu disa penaber be statüne jberve ji te aliye perverde tenduristi u jiyan zaman da perskrik hene jale gidin ji perskrik mazın ya te aliye medyayda ya medya ji penaberan zaman cudakariye zede bekartine İbrahim Davudji Kurdeke ji Rojavayê Kurdistanê ew jî ji ber nezanîna ziman pêşîn dixwaze here Almanya. يعني أوروبا كتبالام ده يعني جيجا عالم أكتر شيء يعني فرد شونه ألمانيا بو يعني زي بيشام ألمانيا çünkü براك كيمل وده هي başka yani havali kimiji Suede هي İsviçre هي أوردو ولا تنا دبالام ده بو أزنب ستريس جمها بو إنه أزهرم أزنرم شيبه وشينبه أول دمه هي ذاتهم لأنه شيء زمان نزاين تو بشتي جاز علمي زمان إنما أو دخوازة جمنما حواليهم إيه شونش يقول لك أنا حتى أنا جيدرن İstanbul'da Yunanistan gidiyor. Jibu derbasbuna Yunanistanê qaçaxçı 2,300 euro heta 2,500 euro dixwazin. Çûyîn pir zehmet e. Min carekê xwast ku ez ji İstanbulê qaçaxçı derbasî Yunanistanê bibim. Lê polîsên Yunanistanê li min xistin. Ez vegeriyam İstanbulê. Ne diyare ku penaberên li Tirkiye ve kengê biçin welatên xwe. An ji wê kengê bikarin derbasî Ewropayê bibin. Lê piraniya penaberên li Tirkiye dijîn hewl didin ku birên qaçaxî derbasî welatên Ewropayê bibin. Membotanî, deng Amerîka, İstanbul. Belê ez dîsa diçim cem Dilşah xanim. Dilşah xan yanî divê derbarê de ew kesên ku rewşa wan li welat ne baş e û li em bibêjin li nav kampan da dimînin hîn hinek hinek ku projeya penaberanin. Yani ev kesên ku li Tirkiye dimînin hîn nebûne penaber jî li wê derê jî yani bawekî fermî pênasîn bo wan nabe wekû penaber yani xizmetên ku ji penaberan tê pêşkêşkirin ji wan re nayên pêşkêşkirin ew hewl didin derbasî Ewropa min ku mafê penaberiyê li wê derê pêşkêşkin. Ew yani di rojeke wiha de di rojeke em bibêjin roja cîhaniya penaberan de civaka navnetewî pêwîst e çi bike ku li Tirkiye nizanim ez zanim ku pirsgirêkên siyasî hene di navêna van welatan de lê ez ser asta mirovahî dibêjim yani pêwîst e çi ji wan re bêkirin. Yani di haleta wekî ku penaberên ku li Tirkiyenin UNHCR nikare tu tiştî ji wan re bikin. Netewên girtî nikarin ji wan tiştekî bikin ji ber ku net kampa denin yani et kampa de tên cimartin û alîkarî tên werdigirin ji UNHCR eger alîkarî hebe. Lê madam derdikevin ji kampa ji bin kontrolê derdikevin wana rast e hatinin sejilandin rîkordkirin hicem wan lê belê ne ku alîkariya wergirin çünkü kariyên xwe henin derketinin derbayî sîstema wan. Evana hemû karin bêjin ku yan şêwazekî ji xwe re rêyekî jiyanê din digerin yan ji xwe amade dikin bêne Ewropa. UNHCR tiştê ku ez dizanim ku ez agahdarim jê dawa li dewletên Ewropî kirdû gotibû ku yani rê bidin wan kesana ê ku bi rastî rewşa wan
پێویستی بە پاراستنê heye بەڵام نەدرێن نەشەرعî de werin ku têkevin ber çawa bêjim destê ew kesên keysebazên ên ku wan direvînin û perên zêde didin û diriyên gelekî nearam re tên xwe li behra û li dera didin hemû rojê qurbaniya didin. Yani divê ku Ewropa deriyê xwe li ber penaberan negire. Lê bêguman her kesek dizanin ku sînorekî heye ji vê meselê re. Yani wê Ewropa karibe çi qas penabera bigire wê hemû penaberên Sûrî hilgire em jî dizanin ku ev pirsa ne rast e. Lê çareserî çi ye? Çareserî ew e ku di hindirê welat li Sûriya bixwe ev yekên ku henin çareseriya siyasî jê re pêdanîn. Yek, aşîtî di hindirê Sûriya de berî her tiştek pêwîst e netewên yekgirtî veya asas bigire bi dewletên ên ku desthilatdariyê xwe henin divê meselê. Yadin divê ku rewşa penaberan di hindirê Sûrî de baş bike. Çêtir e ku penaber ên ku ji axa xwe derketinin di hindirê Sûrî xwe derciyekî dinin, aware bûnin, jiyana wan baş bike, ew ê nemuhtaj bin derkevin welatên cîran, belkî heta welatên cîran jî vegerin. Yani estayiş, ne esamişê ciwan di hindirê Sûriya de giring e û rewşa wanê aborî baş bibe, ew ê welat ji bo terorîstan nemîne, ji bo tevgerên ku çekdarin û ê tundrew ji wan re mayî welat binerin. Belê rast e. Dilşa Xan yani ême me bêhtir bar kişande ser rewşa Sûriyê ji ber ku di van salên dawî de hinekî rewşa Sûrî germtir bû bêhtir mesela penaberî ji wir derket lê ev neyê wateya ku nimûneyê dijî nebûn yani em bibêjin Filastînî bi dehan sal berê çûn ji xwe niha nimûneyeke din ez ê rapordeka peyamnêrê me Ehmed Zîbarî ji Hewlêrê yani peyamnêrê me li Hewlêrê li ser kampa Mexmûrê bikim ku bi dehan sal e xelkê em bibêjin Kurdên Tirkiye çûn li wê derê û li gelek kampan geriyan dawî jî li Mexmûrê bêjin hatin bi cihkirin. Bira em raporta Ehmed temaşekin piştre ez dixwazim pirsekê divê derbarê de şta bikim. Bêtirî 12,000 penaberan di nava vê kempê de jiyana xwe derbas dikin. Ev penaberên ku qesta vê kempê kirîn Kurdên welatê Tirkiye ne. Wana ji ber sedemên cuda cuda qesta Iraq û Herêma Kurdistanê kirine û bêtirî 20 sala ye ew di penabertiyê de jiyana xwe derbas dikin. 20 çand sala em ê di dinyayê ve. Em li hatî şeranişê شرانش مانین بیستویش بیستوی مانین گله قیامتش گله قیامت مانین اتریش مانین نینوان مانین هداره گو اول جه مرنیه مانین جه مرنه گو ما بر جنوب دویه هدف خلوی داری مرن اما ما تدا جیان آوا کرد ما دار آوا کردن ما میوه آوا کردن ما خانه آوا کردن ما انسان باش پیدا کردن جبال خواه هفسروک جواتا کمپا رستم جودی لمخموره بحثا وان هوجداریان دکه کو جوان را سرکنه وکا پنابر و داخوازا دابین کرناوان دکه یکم تشت لبو جیان کمپی لبرکو استا مقدوراتك زحمازن هيا لبر بیکاری و لبر مسئله آبوری پیوسته ریگه هبت کو امرتا بوخا کار بکتن از پیوستی کسین فقیر ورد دابین کرن اما یکم تشته یاد دوم تندرستی پرورده لبو ملتان لبو جواکان تستین سرکنه لبر اینها درفت این امزین مخموری لبو تندرستی گلیمه لبو کسی نخوش و کسی نخوشین گران ام پیوستی وان دابین بکن درمانی وانه تستی وانه اول نینن خسته خانه که نتوین یک بم یوان لیره یا تخدمتی که نینن درمانی وکیمه و دکتری نینن لمل دم پرورده ما هیا نه لابراتوارک هیا نه امزین کامپیوترک هیا نه تسک هیا پنابرکی ناوا وی کمپی دبیجه داخواز جنتوین یک بوی دیکن کوان ببن سرجه و وارن خواه لیوک انسان کرد بجینو باغونو بخویننو پرزگری کن جیان جوان را ورن چاره سر کرن داخوازین ما اون نتوین یک بی وکی دولت ترکا تماشای ما نکتن ما باری خواب نتوین یک بی ما به انسانیت آنیا ام مهاجر بین ام ظلم دولت ترکا را بین تزیده داخوازین ما و ساجنینه وکی انسانه که جیان کرنه ام کردین وکی کرده که ام جیان بکین ام لحیوینه نتوین یک بی در فتاش ما را چه بکن ام بچین سر جیه خواه
ليه بلي والله وكي انساني كرد ام بآخرين ام بنویسین ام بخوینین ام بدی خواندن ام بفکرین وکی انسانی کرد پەنابەرتی ڕەوشەکە خراپ لەسەر ژیانەوان چێکریە بێ تایبەت دووارێ تەندروستی و پەروەردە و هەوجەداریên ژیانێ و هەروەها دەرفەتên کار و دامەزراندنێ کو حیا نەها وەکە ئەو دەبێژن حکوومەتە عێراق و هەرێما کوردستانê و نەتەوەیین یەکبووی ژوانڕە چارەسەر نەکردنە. پەنابەرên کەمپا ڕۆستەم جودی لە مەخمورێک gelek daxwazî hene çendîn sala ew dibêjin daxwazîn xwe arasteyî hikûmeta Herêma Kurdistanê û hikûmeta Iraqê û UN dikin lê beşeke kêm ji daxwazîn wan heya niha hatine çareserkirin piraniya daxwazên wan yên sereke heya niha nehatine çareserkirin. Ehmed Cebarî dengê Emerîka Kampa Rostam Cudî Mexmûr. بله دلشا خان از جاره کدن از باورم وی جاره داوی از ورم جمته یعنی ام دزانین که کامپا مخموره وقتی جیت دوینه راپوره دادی باجاروکه که یعنی گنده کی مزنه خلک مال آوا کرنه یعنی اف نمونه چاو دکاره به چاره سریه که جروشا پنابر را هرچندی از آنم اگر ارگومنتا کردان ام بدن برچاوان او دبیجن او جبشه کی کردستان چونه بشه گیدن لب آوا کی فرمی نوایه اوانا پنابرن جوالاتی کی چونه والاتی گیدن بویسته نتوین یگرتی چاره سریه جرا بدیتا تبیجی اف هبونا گندکی وها مزن خمساریه نتوین یگرتیه یان داخو یان چاره سریه که باشه ببه يعني زراسي بجم يعني مخمور مثلا مخموره ومثلا همو پنابرین کو جباپور کردستان نمونه هک سروان بحث کن همو قربانیه مسئله سیاسی ناکوکی سیاسی نابرا کرده و ترکیه دنه حکومت ترکیه دنه اگر ام مسئله چارەسەر به اوایه که آشتیانه و پنابر وگرن شناخوا يعني ريككي تاني ريككي هي اوجي كو وگرن سر اخاخوا لحال حاضر بيوست كن توين يقرتي وام بباريز جيانا وام بباريز نمونه حتى دوجي دولت ترك حق قدد بينس يورا بقتنا به ناف كامبيوان جخينه يعني تو کامپ وکی و کامپ پنابری و نخوشی و آزار ندیدن جبر کو وکی اوان آنی سر زمان امجوان روشاوان جنزیک و آگهدارم دشوپینم یعنی عذاب کی دیدن نای وصف کرن جبر کو روزانه جی خودو کرین لوی جی جیان جوان ر دابین ناب و اسایشوان نای دابی کرن نه حکومت درشا خان ببوره جبر وقتا ما گلی کیم مهنه کی براپورن جی وقتا خودر باس کرد وقتا ما گله کی مایه از خوازم تجی وکو تجربه کساتی تجی خو پنابر بوی در بدر بوی لگلک ولاتان گریای حتی کو تنها ل سوید مایی تو وکو پنابره کی نتنی چالاک فان نتنی نویسکار نتنی ریوبرا رخصتنا کا الیکاریا زاروکن پنابر ت یعنی دروجا ام ببیجن جهانیا پنابراندا ت بیسته چه ببه يعني براستي تشتكش پنابرية نخشتت إنه هجرت الدعاية اللي يكيبك بيجك والدعاية كخراب بيجك وبنابر ببه جوالاتي خدر كبه أزديك جوانا أجيان دكم روجانا كاب لحظة بلحظة أجيان دكم بيشقاتي زحمته دماكو تجيكي هرجيكي وتخنبي نجويجيه دوما أزدبيجمكو دبيكو بنجها جياني جمرة بيخوش كرين جوان كسيكو پنابر بونن دویکو اسایش اولی بپک آنی کو او کسانا یعنی کسی کو پنابر بونه بگرن سر آخوا و با آشتی جام بکن دو باره بگرن سر مالو حال خوشبر کو که پرس دکه دبیجه کو از حز کم بگرن ولات خو حتی ال اوروپا باور بکن هموش هي برکی اگر امریکا یعنی بسمتی ما ام گلکی ازارو تنگاسی مهنه لوقتا ام مرخم يعني برانبري إن الولاد دك مرة إن كنا شردن النزيك كلي ولاتنو بإمكان مرة قد نكار جازن جابك لي أم ديسا هنابرن روحي ما ولات مرة قازة أم روحي ما برشد بزمان عبوري دانينا مالك إنه استقرار ومستقبل يعني باشروج وانا حمو آزار جبو مروبكي آخا قدر كتير يعني مالكي آخر تكري ستار سرسر مرو آبوریه که مرای روزانه هب مرا مفتاح مرا سر آخا خوی تجور درکت روی کنجی جواز کنجی خوی بچوک درکت دمکی تهمت شتی خوان داکت
يعني أذكارهم بله تلشا خان هر حال يعني برسكريك وكما دسبيك هذا جي قلتي برسكريك مزنه و بيجن آلیکارین کد دبن و هولین کد بيجي نلقور داخوازين بنابران وقت جي اني زمان يعني ام نكارن دنيف ساعتها كده جي بحثا في مجاربه وكي برفره بكن ل بخبرم دهن دما داويه برنامه خواست سپاس کم دلشا یوسف نویسکارو چالاکوانا جواکا سیویل تج سوید مرابوی گلک سپاس بو باشتر بوناته سپاس بو بله بینرن هجال ورم دگن داویه دماوی برنامه تایبت به روجا جهانی پنابران تا جارکدن اصالح دمیجر خاطره خوشوت خازمو بمینن دناف خیر و خوشید